يا منير. حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، من لا كسب نعم حياته مخاسير، صعب يجيها النعم لا راح عنها، صعب يجيها النعم لا راح عنها. حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، من لا كسب نعم حياته مخاسير، صعب يجيها النعم لا راح عنها، صعب يجيها النعم لا راح عنها. ما عاد ينفع لا أخذتها المقادير، وقفة عن الدنيا وخلى رسنها، ما عاد والله به تفيد المعاذير، لأن الزمن ما عاد والله زمنها، لأن الزمن ما عاد والله زمنها. حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، من لا كسب نعم حياته مخاسير، صعب يجيها النعم لا راح عنها، صعب يجيها النعم لا راح عنها. الربح اللي ما حصل منه تقصير، والدين والأخلاق وسط حضنها، كم واحد من بيننا عايش بخير، حتى لو انه بالقبر في كفنها، حتى لو انه بالقبر في كفنها، حتى لو انه بالقبر في كفنها. حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، من لا كسب نعم حياته مخاسير، صعب يجيها النعم لا راح عنها، صعب يجيها النعم لا راح عنها. نذكر سوالفهم مع شبة عصير، كنا القبور اليوم ما تحتضنها، كم حي ما له ذكر وسط المساير، حتى المساجد تفتقدها بزمنها، حتى المساجد تفتقدها بزمنها. حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، من لا كسب نعم حياته مخاسير، صعب يجيها النعم لا راح عنها، صعب يجيها النعم لا راح عنها. عايش ولا له وسط الأجواد تقدير، الموت أبرك من حياة حضنها، حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، والربح اللي ياخذ النعم منها. حنا على الدنيا ضيوف ومساير، والربح اللي ياخذ النعم منها، من لا كسب نعم حياته.